أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ہنونو کی کہ سوال شیر ہے بو اہم سوال بزیدہ اہم سوال کہ کس وسیلہ اللہ ساری مشکی کو چھو و ڈائریکٹ اللہ ساری مشکی کو ہمی جن مجھے کیا فرق بزیدہ اہم سوال کس وسیلہ اللہ ساری مشکی کو چھو و ڈائریکٹ اللہ ساری مشکی کو ہمی جن مجھے کیا فرق اولا نسبا گو سکی ڈائریکٹ اللہ ساری مشکی کیا کہ شیر اس ہاری نفریو تو پتہ کہ اللہ ساری کچا مشکون ہوئے اللہ ساری اللہ بشتہ گری افزاری کچا کرون ہوئے اللہ ساری مشکی کھس کی کچے کی سپاریسین ایا کن عبدو و ایا کن استعین ہاری نمیج سپاریسین یا اللہ صرف تا تی بادت کسین و صرف تا ساری مدد مشکسین اللہ ساری ڈائریک ہاری شنارو تو مشکی کو بوس جائز اشنارو اللہ سارے تو ہار کیا دی ٹائم آگے تو ماشکی تاو کیا ہاتو بچے ٹائم ہاش نگی کی ہاش کیا ہاتو بچے وقت نگی کی تو ہایا وقت تو اللہ سارے ماشکی سے ڈائریک ہے ٹائم آتا دعا قبول وہ ہے ٹائم آتا ماشکی کو بس ہاش کیا آنے کی دی ٹائم آگے تو تن اللہ سلو دیکھ ماشکی تاو نمیش کرے نمیش کو تن اللہ سا دعا کو بس یا نمیش الوا دی تن اللہ سا دعا کو بس اللہ بشتا کل دعا مشکو بس ہست ہوتر اللہ سا ڈائریک مشکی بالکل ہس دی جو کہ وسیلہ مشکک شیر وسیلہ کس وسیلہ وسیلہ مشکک ہو سکتی وسیلہ کچھ کہ تو مشکزا حس دی اللہ ساری مشکک کچا کہ تو مطلب ڈائریکٹ اللہ ساری مشکک سن کس وسیلہ نو کوری ہے قسمتان کس وسیلہ کو دی کہ مشتبہ سے دی اللہ ساری مشکک ہیرا گی دی کافی روئی مطلب غلطی کو نہیں کافی روئی انساری غلطی بیان کی اس پا مطلب ہاش کی اس پا کس وسیلہ اللہ ساری مشکک رہتر ڈائریکٹ اتت روئی انسار مشکلی نہیں کیا رہی نیان ای نفری و ساری ای انسان و ساری مشکری نگی تان غن ای انسان و ساری مشکری نگی نو اس پا خو وسیلہ اللہ ساری مشکری سین حالان کے وسیلہ دی اللہ ساری مشکری کس وسیلہ و ڈائریک دی اللہ ساری مشکری کھال ای غوغون کیچے ای غوغون ہے تانا پرسا پرشتہ حاجو شکی ہنے سن آتام بیان کروں کی اولین حاجو شکی اللہ ساری مشکری کو لیو پسات پرتام کیچے اللہ ساری مشکری جو حاجو شکی کس وسیلہ اللہ سے مشکی کی چاہیے کس وسیلہ مشکی خاش بوئی کی یا اللہ تن ای نیک بندو خطرہ کا دی کی نیک بندہ سے تو ہتو خطرہ رس کی یا اللہ ای ہمش نیک بندو خطرہ تمہ دو قبول کرے کی ای ہمش نیک بندو خطرہ تمہ ہایا کرمو حال کرے کی ایسے نیک بندہ سے بو جم انسان سے بو نمیش کن انسان سے بو زیادہ نیک انسان سے بو زیادہ جم انسان است ہت گن دیتی ہتو خاطر تو دعا مشکی کو بوس ہترا دی تو ہت نفری ز دعا نو مشکی سن ہترا دی تو اللہ ز مدد مشکی سن کی یا اللہ ہو خاطر تو مت معاف کرے تو مشکی سن اللہ زری تن ہرا دی ہکال ایش ناری بیکو ہکالن مجھے ہاش روی سنی کی کئی روی ہاش سنی کی میں بو زیادہ ہاش روی دی سنی کی ہتت علی سری مدد مشکنین کی یا علی مدد کئی ہر روئے دیا سنی کہ حتت علی ار اچھی امام ساری مدد مشکنین اغا خان امام گیا کیا سو حتو ساری مدد مشکنین کہ یا امام نور ملح شاہ کریم علی حسینی حاضر امام تمام جماعت کے کل مشکلات آسان کرے حتتا سلو دی کو اتر نہیں کہ ہائے گی اس پا وسیلہ اس پا کیا کہ دعا گوز یعنی ہائے اس پا ملب تن امام وسیلہ اس پہ مشتین تن علی وسیلہ گیا اس پہ مشتین اللہ حالانکہ مشکین علی و ساری مشکین امام و ساری تن ہاش پتہ نہیں ایک اس پہ ڈائریکٹ ہے ساری مشکی سین و اس پہ چینگی مطلب ہاش کی وسیلہ پیش کر وسیلو کے کی ڈیفینیشن سے وسیلو کے کی طریقہ سے ہو بس سر لبرا دیں گی وسیلہ دی ڈائریکٹ اللہ سے مشکون بوئے کس وسیلہ کوری وسیلو مطلب ایس نہیں کہ تو تن امام وسیلہ کروس یا علی و وسیلہ کروس یا اکوس دی وسیلہ کوری تو ہاتھ تھا سر مشکز کی حز وسیلہ ہو سکے مشکی تم ہو مطلب ہاش ہوئی کہ تو علی ہو سکی مشتا ہو مطلب ہاش ہوئی کہ علی ماوز و کار کین کہ اللہ علی ماہ کرمو کروئی یا امام اسے مشکی تو امام تو رہ سن کی مطلب تھا زین ہیلو انگو سن کہ امام گیا کہ سورس ملی و کار کین
هز مالیو کرا دونیان هز مالیو هوش کیان حالان کی حسے حسے ادغار عجیز زور حسے نہ تالیو کار کو کو بشا سور جب تک حسے تا پرشتانی کی یا ہاش کی کیا وسیلہ تو اس مشکی کو یا فون گیا کوئی تو ہاتھ فون دی کی ارو ہترا موبائل استعمال کو سان تو ہاتو تو وسیلہ ور اتو تر گیا ر اتو اسباب اس ای اسباب حسے تا بج ای سبب مطلب ہتے اسباب تو استعمال کری کوز فون گوری کای رو ہاش دینی نی گے با اسپا مطلب ہاش کی چلو انسان دا پرشتا نو اسور تو مطلب فون گوری مدد مشکی سان واتو ساری حسے دی کی شریکا نو حسے شریک نو ہاسو مطلب ہاش کی تو اشنارو استعمال گوسان ای ظاہری کہ اسباب تا پرشتا شیر تو استعمال گوسان فون دی کی شیر موبائل دی کی اگے شیر اس ہس ای سبب ہے سبب و ذریعہ تو مکو سان مشکی سان ہو تو سبب اختیار گوسان ہو تے شریک نو ہس جائز ہس بوئے لیکن ای ہاش بینگی فون دا سنی کی موبائل تا ہستانی کی موبائل تا سنی کی تو غائب کری تانی مامو نمیسن یا غائب کری ای نفریو نمیسن یا غائب کری ای خور ملکا ای نفریو تو مالی بھدوزا مدد مرسن کی مہای مشکلو آسان کری کی مہای کرمو آسان کری کی لیکن ہیس بین شرک دی ہے شرک یا شیر ہے شرکو قرآن ہانی رو کاف کی ان کی اللہ پاک قرآن سورہ قاف ہوتے ران کی کران ان الشرك لظلم عظيم شرك يا شيخ سما سلور ظلم شير شرك سما سلور ظلم شير هذا دي شرك موافي ديني كي جب تك انسان دنيا زندہ اسی کا پت ہو کیا وقت کی معافی و اللہ سے مشکی کی توبہ ارے یا اللہ وہ شرک نو کم کہتے تب اللہ معاف کیا نگا پشت اللہ معاف نو کیا باقی گناہ ان اللہ ران کی اب کیا وقت کی ما مرضی ہے کہ ما کی معاف کو کی رہتا ما معاف کو باشا سو معاف کو ما لیکن شرک ما کیا وقت دینو کو مرا بین ہے شرک بیکو ہتے گن دیتی وہ ہر روئے سنی کی ہتے تن تن ہے برا بالکل ہاش کی بالکل پتہ نہیں کہ معلوم نہیں کہ ہتر نہیں کہ اس پا مطلب آج اسی کہ اس پا تانی مو سمجھ کی سین یا اس پا اقرب و انہری بیشتی ہے سرحتوں سمجھ کی سین یا اقرب بیکو سمجھ کی سین ہے جس پا ہے تم وسیلہ پیش کو سین وسیلہ پیش کو تو ہترہ دی اللہ سمجھ کی سین ہترہ دی اللہ سے ڈائریکٹ مشکی سین اور ڈائریکٹ کی اللہ سمجھ تو ہسے ڈائریکٹ کھال کھال یہ قسم دعا ہے ہو ہاش کیا مطلب ہاش کی ہرا کیا تو وسیلہ مشکی کو ہس ہاش نہیں کی تو انہری و وسیلہ کو رہتے نفری و زر مشکیس ہس بالکل غلط ہس بالکل غلط تو کیا نفری و وسیلہ سوزے مشکیس اللہ و سر ہتو وسیلہ سوزیس ہتو دی اللہ و سر مشکیس تو ہے کھا دی غون بکو ہتے غن دیتی اکما ہاش روی دیا سنی کی ہتت مطلب رینے کی اس پا اللہ عزیز ڈائریکٹ کی جا مشکی سی اس پا اللہ عزیز مشکی کا پرشتی اس پا مطلب علیو عزیز مشکی سی کور علیو عزیز اس پا کی مشکی تم یا اس پا تا امام عزیز کی مشکی تم کیا امام اس پا حضور ہے ساتھ علیو ستار علی حتو علی اللہ ستار ہے ہے سخا دلوٹ گناہ بیان کسی بیان رکھو کی تو مطلب انسان اس تو ہاش توقع لیکو سان کی ہے انسان کیا گیا سور ہوتے اللہ پا ای سب حاج و شکھان علم دیتی ہے سور کی ہے ستا خوش کوئی انتا ادرنا کو روش کیا حالانکہ تو ہاتا امام پرشتا اردو اکیلو پراؤ ہتو زبان انگلش اردو کے لیے تو پرشتہ بھی تا پرشتہ اسی کا تو ہتو پرشتہ بھی امام تو اے امام دکھی چاہ سوس کے لیے تو اردو ای نفری پرشا ہتو ترجمہ کری انگلش کری رہے کہ امام حسن کہتے لو کہ ہائے کیا ریران رے کو ای نفری رہے کہ انگلش تو ترجمہ کرے کہ ہائے ہموش ریران حالان کہ تا پرشتہ تا اردو حسن کے ان تا پرشتہ تا زبان واسہ حسن کے ان تا پرشتہ کہ تو ہتو ساری مشکی سان کہ ہموش ہموش کرے کہ گھسا ہتو ہوشنو کہ ای غیب کوری زبان دی تا خور ای غیب کوری تا پشیران دینو تو کر دینو دین دودری کورا زو ہترا کو پکارا کوری کو ہترا کو تو سان مشکی کو ہوتے اللہ پاک ران کی تو ما پسی ہموش نہ ری اج کیو تے بسان را تو ما پسی ہاش ما ای بندگان اج کیو تے بسان تو ما پسی جب تک اوت خالق مطلب تا پیدا اوا کوری سم نانو اشکما کا تا رزق دی وشتے نانو اشکما تا غشن کا پیدا ار نانو اشکما تا کارن کا پیدا ار نانو اشکما تا ہر دیو تا کا سو زیتے ہتے ٹما انسان ہوشتا نو ش ہتے ٹما انسان سم انسانو کا بر دے دے انسانو کا رزق ہترا پرائے ہترا کا بر رزق سو زیتے کا انسانو ہتے ٹائم مار گانی مطلب ہاش کی لوٹ ہو تو لوٹ بیتی دی مطلب ہاج شے کی تو مطلب اللہ نہ فرمانی ہو کوری اللہ سر علاوہ خور کو پکارا کر خو کو سکے مشتا ہتر اللہ بو ناراض میں حالان کہ ہے کیا کہ کرم ہے تو اللہ صرف اللہ اس بہت دہی نہیں ہے کرم صرف اللہ اس دہی نہیں صرف اللہ اس مشکی مشکور صرف اللہ اس پیچھے سجدہ کرور اللہ اس سری مشکور کوس وسیلہ کر کہ مشتم دی حسدی اللہ اس سری بیان لیکن فاتی روح ہاشا سن کہ ہتر رہنے کی اللہ طریق اللہ طریق بو مشکل اللہ حد کی طور تو ڈائریکٹ اللہ ساری مشکی کر کو کی دنیا رہا جو سی کی ہاش الوٹ افسر اس کی ملاؤ باوشتا اولا نتا سے قبول اقتغار تغار لوٹا بغول تغار تغار لوٹا بیم بیان تغار ہتو سا لوٹا بیا تھے لوٹا افسر تورم بیان ہلو بالکل صحیح
Korgo ki helu ishkia kya reno bohes bilgul sahi ki avlani direct lord na rius milaw bin nobia korgo hasi i makhluq hasi i insan insan uchu allahum ji asma uchu zamin farak shir insan gaiba go kyoshnu ki insan har di buhtiran ki kya nahri ki goyan ase beritan te chokidar di nahri chokidar di pesuran ki security guard hato subone ki bhai in africa ki hai hato lote hila gur hato sa bilkul poi bashar ganur hato bashar gani hila gur ko ghate nahri janu to khatra bian ki hen africa gani haya mat hatiyar gani haya hanun chuchi aaj ushi ki es mamarira ma dushman ka asura hase burtira na to mujhe khauf bian insaan kamzor az hai aajiz az hai hate gen diti hato prishta bi ko bachin hato era bi ko bachin kya belik رویان سو ملاقات کوری رویان سو تعلقات لگے رویان سو ملاقات کوئی لو لو سو زیادہ تو پشتہ بین بیا لیکن اللہ کے کی صفات شنی اللہ پشتہ بکو بچین ہو ضرورت نہیں کی کو اللہ ہر جگہ کو رکار کین اللہ ہر جگہ کو پشیران اللہ ہر جگہ کو روش کین اللہ دی کے بختی کو ضرورت نہیں کی اللہ حاج اسے کی اللہ بختی کیا بد دینو اللہ ضعیف نو اللہ کمزور نو اللہ ہا جو شکی کیا ود دی اللہ تو موت نہیں کی اللہ زندہ اللہ اور ایر نو لا تأخذہ سنة ولا نوم اللہ کیا ود دی اور آرنو گوئی اللہ ہا ٹائم کور ما مصروف اسور اللہ ملب حس کی نہیں کی انسان اسو تو ملاو بھی کو بچین لوٹ انسان اسو یا وزری اعظم اسو یا لوٹ افیسر اسو ملاو بھی کو بچین تو اولنا چق نحوی اسو ملاو بسانت غارا چی تغا لوٹ اسو ملاو بھی تغا اجتغا لوٹ اسو ملاو تو سفارش کوری کو تو وزری اعظم اتا اسو اللہ ہاش نہیں کی تو اللہ کیا دی ٹائم اگی تو hardio khulaf ko allah pushta ki kali ju ashru ki nazita wa allah pak ta guna maaf ke allah ta pashiran ta tika tu insan insan adreno tan ispa hardi ke akhi chir ispas marzio sar elawa ispa hardi malab kanduri dafa ispa hardi yan us malab kanduri dafa is malab hashu ki ke adreno le chir hato ispa malab jismat phari anzeran kanduri dafa is malab dupiran biko ispa marzio er elawa ispa marzio er elawa ispa sans to lo sans tan kanduri kasiran hato ka ko seran aspa kya kase sina tana tan spasas adreno bira ni nisina adreno bira ni nisina hato ka koroyan to allah koroyan hato allah hai sab kuch allah hosta shini ispa malab gachan lo la gach tanar tan ahyu ahyu agar ispa tan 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 marzi us re tan chipe ki shuruge tan ispa pagel bosi u sharwano hatagan di allah pa go hukme saf shina na sura shir hatagan di allah rangina allah nurus samawati wal ard allah kya ke su zamino jasmano nur asur اللہ ہے تمام کورمن کیا اللہ پاک ای اندازہ ای اندازہ سورہ ہے تم پیدا کری یہ سور مطلب ہتگن دیتی اللہ سے مدد مشکل اللہ سے غیر کانی کی رسول دی کی دنیا کی دیا سورہ سے اللہ شنو اس کو بجی کی دیا سور کی عبادت کیا دی رسول کی مطلب تو لولی تب کیا دی رسول کی لوان لولی تب حاصل اولنا ہیل و دوئی کی تو تی عبادت اللہ تے کرور اللہ مقابلہ کیا کی تاغوت شنی کیا کی تاغوت کیا کی تاغوت اسونی کیا کی غلط خدای اسونی کیا کی مطلب پاس کی پسا نفریان تو خدای ریمیا بیسا بوتو تو خدای ریمیا بیسا اوغو تو خدای ریمیا بیسا انگارو تو بیسا ملب لیشو تو خدای ریمیا ہیت خدای نو ہیت اس کیا خدای نو خدای اسمان آسور اللہ پاکو سا مشکور اللہ پاکو سا مشکور حتو طاقت ہر جگہ آشیر اشاروانو اللہ پاکو طاقت ہر جگہ آشیر اللہ پاکو کیت اللہ پاکو کیت مگی مشکتا و چاہے تو چیو مشکتا و چاہے تو انتو مشکتا و چاہے تو کیا دی ٹائم ہے کہ اللہ تعالی دی اللہ سے کہ تو مشتا اللہ تا کر محل کر اللہ اسور تا دو قبول کر اللہ اسور اللہ سے غیر نہ کہتا غیب کرتا لو ہوش کنی نہ کا غیب کرتا ہر دیا کہ کلو چا تو ہوش کنی ہتو ہوش کو کہ کی کی خصوصیت چھ کی کی کوالٹی اس چھ نی ہتا سب اللہ ہوستا چھ نی ہتا گن دیتی اللہ سے مشکک بو ضروری کر کو کی ہس بولٹ گناہ اللہ پھسی کو اللہ تا پاشیرن اللہ غیب کرتا پاشیرن اللہ تعالی درن کہ مہ بندہ لولے کی اب ہو پیدا ارتم کی ہس مطلب ہنون مم نہ فرمان بھی تھی ہس ما پشتہ ابا ہو لیمان ما پھیسی ہے کورمان ابا ہو تو کو باشا سم کی ہس ما پھیسی ہو کورمان خو گس پشتہ بنان ہتا کو کو بچین کی ہتا گن اللہ ہرا بو قہر گن بو سوان سال لوٹ گناہ کیا کہ شیر تمام گناہ سال لوٹ گناہ کیا شیر تمام گناہ سال لوٹ گناہ شرک شیر ہو تیرے شرک شرک مطلب اس کی اللہ سر علاوہ تو خو کو سم اللہ سم کو شریک کرک اللہ سم کو اللہ مقابلہ کو ستانت خدائی سب سے اشاروانو ہتن ساری بو پرہیز کو کو ضرورت بیکو اللہ سر علاوہ نہ کو ساری مدد مشکور اللہ سر علاوہ نہ کاتا تے اجل کو باش اسور اللہ سر علاوہ نہ کاتا گناہ معاف کو باش اسور اللہ سر علاوہ نہ کاتا تن حاجو شی کی تک کرم حل کو باش اسور بیکو ہاش روئی دیا سنی کی ہتت مل پاش کی یا قبر بھی ہتت مشکینیاں قرب بھی رویاں سے مشکینیاں کی
حالان کے دقرب ہو کے کی مردہ اسور حدتا انت اللہ پاک ران کی ہیتا نے پتہ دی نہیں کی ہیت کیا ٹیما رو فون ہیتا ہم بہتا کیا ٹیما واہ ہیتا انگا ہم ہیتا انت حسلی پتہ نہیں کی ہیتا نے کیا پتہ شیئر ہو شروعانو اللہ پاک حی قیوم اللہ پاک یا زندہ اسور قیوم اسور ہمیشہ تروی کوالیٹیز کے نفریو کی مجھے وشنی حتو ساتو مدد مشکل کو بوس مدد ظاہری اسباب علاوہ تروی کوالیٹیز تروی کوالیٹیز تروی خصوصیت تروی مطلب کے خصوصیت یعنی ہے صرف اللہ مجھے شنی زندہ ہمیشہ زندہ ہمیشہ کے انسان زندہ سے تو مدد مشکو بوس جو ہاتھوں مجھے ہاش بوئے کہ ایسے مطلب حاضر بوئے حاضر تپرشتہ بوئے حاضر تو سے مدد مشکو بوس تروی ہاش بوئے کہ ایسے مطلب ہاتھ کرم قادر دی بوئے تو کرم قدرت دی لکھو ایسے کہ مطلب کیا کرم تو ادوسا کہ مشکسان ہاتھ کرم تدی کو بش دی بوئے ایسے ہاتھ کے کوالٹی چاند صف اللہ ہوستا شنی زندہ دی اللہ اسو حاضر دی اللہ اسور کیا دی ٹائم ہے اینی ٹائم کیا دی ٹائم اللہ حاضر اسور کیا دی ٹائم اللہ زندہ اسور قادر قادر حسے کی کیا دی کور میں قدرت لکھے ہیں حسے دی اللہ اس تشیر حسے دی اللہ اس تشیر حترت تو ہاتھو ساری اللہ اس مدد مش کیا دی کور میں تو اللہ اس قدرت ہاری کور میں اللہ قدرت لکھے ہیں اللہ پاک ہاری شنارے قادر اسور ان اللہ علی کل شیئن قدیر اللہ پاک ہر اشنار قادر اسور بیکو ہسو یوس تدی کیا کی رسولیان گیتی اسونی حضرت آدم علیہ السلام ارگانی آخری پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پتی تمام پیغمبرانن کیا کی پیغام شوی ہت پیغام دی ہس کی اللہ اس عبادت کرو اللہ سری علاوہ کوستن عبادت مو کرو اللہ سر علاوہ کو سری مدد مو مشکور اللہ سر علاوہ غیبہ کو سر مدد مو مشکور اللہ سر علاوہ مطلب ہاش کی کوستان تو خدای مو جوشور اللہ وسا علاوہ کس پشت سجدہ مو کرور اللہ وسا علاوہ کس پوشی بفتور مو اللہ وسا علاوہ کس پوشی بفتور مو کہ جاکہ اللہ پوشی بفتیک شیر مثلا غیبہ کر بفتیک ہاش ناری کی ہاش شیر کی تو ملب آش کی غیج بھی دی کیا گناہ ہو کو سنہ تا گناہ تو ہے نحری دی ما پشیران لیا و ہے نحری پوشی بفتی ہے کر مو نو کروم یا ملب ما امام ما پشیران لیا یا ملب آش کی ما ہمش یا ما ای پیغمبر یا رسول ما پشیران لیا ہت کیا جن ہت شریک ہت گناہ تو ہت ٹائم کس پوچھ برتو ہے خدای پوچھ برتو ہے کہ نو کاری منو پاش نہیں صرف اللہ مبشرن صرف اللہ مبشرن اوا ہیا غلط کرم کو من ہمو نو کرم اوا ہرا صرف یا کوئی اللہ بشرن کیا دی کرم اللہ بشرن خوشروانو ہ قسمتان اسپا علی او چود مطلب پاش کی امام کیا کی اسونی امام رینین ہے امام کیا کہ اسونی ہتان سائٹ کوری ای جو منٹ بچن اس پر مطلب تان کہ اس پر کھٹوا سوان تے مطلب ہے یقین چھ کہ اس پر کھال کھٹوا فرشتہ گنا اسونی فروس کیو فوٹو کھٹوا کیا کہ اسور ہسے اس پر نیکی نیشرن کھلے کھٹوا کیا کہ اسو اس پر مطلب ہاش کی کہ غلط کرما چاہتا نیشرن اس پر ہتان سدی مشکی کونو بس ہمیشہ اس پر ہت کھٹوا اسونی اس پر ہتان سے مشکی دی جائز نہیں کہ اس پر صرف وسا مشکی لکھ اس پر صرف اللہ وسا مشکی لکھ اس پر بوشیران کا اس پتن ڈپٹی اللہ پاک ڈپٹی کو سے دیتی ہے سور بوشے کو ڈپٹیو بوشے کو ڈپٹیو اللہ پاک دیتی ہے سور فرشتہ گن انتن اس پر فرشتہ گن سر ہر کو بس کہ یہ فرشتہ گن پسا اس پتن مطلب ہر کی بوشاور کی پسا بوشاور کی اس پر مطلب آش کی گرمی ہے پوچھی تم پسا بوشاور کر اس پر فرشتہ گن سر مشکو نو بسی اس پر کہ مشتم کیا بس شرک بیا سے اس پر ادری مشکی سے تن اللہ ہو جائے کہ اے اللہ اس پر تو بوشاوے کی ریکو اللہ چاہے سے فرشتہ گن سے چاہ گئے تو بوشے کو بوشیر یا حضرت علیو چاہ کے بوشیر رضی اللہ عنہ یا تانی پیغمبر چاہ کے بوشیر ہنسے ہتو مرضی شیر اختیار اللہ ہوتا ہے شن تمام اختیار بیکو ہت گن دیتی ہے جو بسو زندگی مطلب حاج کی کم از کم قرآن و ایگانی ہتو ترجمہ سی کرو ریکو بہت ضرورت تمام مبراگینی انتے مسپراگینی انتے مننگینی انتے تمام روی انتے محلو اگر کس دی کا دی کی ملو انگار کار دو بیرانی بہت زیادہ ضرورت آپ بو مطلب ہاش کی بو ہر دیاری بو مطلب ہاش کی سنجیدہ بھی تھے ملو اندو من کی اللہ پاک بو سخت مطلب ہاج کی حساب کو قیامت وانو بہت زیادہ سخت حساب کو حساب کیا رہتے ٹائم اللہ پاک کسم مطلب انسان بو ناکام بو ناکام کیوں اللہ پاک تو جہنم انگارو پسو جہنم انگارو ست پتہ شیر کی کندوری تیز شیر اللہ پاک تمام رین ہت انگارے بچت کو رال سپ مطلب ہے ہانی کو کو بادشاہ سوزی کی مطلب سپ پک سپ ادرے نہ کہ کی ہم لوشنی سپ ہتان کو شیر کو مشکی سی کہ مطلب سپ چھچی اللہ پاک ہم کما کمزور لوان وجہ ہندی تھی اللہ پاک سپ تے مطلب انگارے سپ بچت کرا بس جہنم انگارے بچت کرا سپ ہے وجہ ہندی تھی کو سردیو تے دیک مطلب ٹھیس پہنچایا کو سپ مطلب کو سردیو تے دیس کو سپ نو تارے سین لیکن لو اج کی حق حق تم بیان ہو شروعانو ليحق الحق ويبطل الباطل ولو كره المجرمون ملب حق لو جاي حق لديلك
غلل و غلط جو شیلی کرو کو کی چاہیے مطلب ان افری خفا دی کی ہو چاہے ان افری تتان دی کی استائے حقو کہ کی حقو شیاتل و دیلک کہ کی غلط شیاتل و دیلک کی بھائی ہے غلط ہے کرم صحیح بیگو ہتن دی تھی اللہ پاک کو کہ کی ہے دنیا کہ کی پیغمبران کی دی زنی سون کہ کی پیغام وش ہے وشی اللہ پاک قران ہے دی ہمش دران کی سورہ نحل اللہ پاک ران کی ولقد بعثنا في كل امه الرسول ان يعبدوا الله واجتنبوا الطاغوت اوغ هاري قوم مطلب پیغمبر ان زی سمہتان کرم کیا غوشوی اللہ سری لو تمام طاغوت کیا قشنی تمام کہ کی خدای است ہترو تان خدای جو شوشتن کوس ہتان سری ال اللہ پاک کو عبادت کرو ہتان سوان ستان سوان سری بازار بور ہتان سوان مطلب دفع کرو ہتان سوان ختم کرو صرف اللہ دی عبادت کرو خالص اللہ تن بیکو ہتگند اللہ رب خوشان بین بیکو اللہ پاک تمام ہجوشگی گناہ اللہ پاک سپت معاف کرار بیکو ہے تمام کہ کیا وہ ہمیں لوان دیتی ہے سمہ ہے کمزور اودی کمزور انسان مت سدی کیا غلطی کی بشنی ہمیں لوان دیتی اللہ پاک مت معاف کرار باقی تمام رین اللہ پاک گناہ معاف کرار تمام اسپا مسلمانان ہجوشگی اللہ پاک سپت ہدایت نصیب کرار اسپا دورین مطلب کہ کی بیماری سے تندو دیری کرار آمین یا رب العالمین.